بلوچستان ءِ شہر تربت ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ ہائی اسکول کوشکلات ءِ ہیڈ ماسٹر لیاقت ولد ابابگر ٹپی بوتگ۔ ٹیچنگ سول اسپتال تربت ءَ آرگ بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردمان ءَ جست کت، آیانی ہمے گوشگ ات کہ لیاقت بلوچ شاٹ گن بزاں چرئی ءِ سرا تیرگواری کنگ بوتگ، آئی ءِ لاپ ءَ تیر لگتگ۔ اے حوالہ ءَ آئی ءِ کہول ءِ مردماں گوشت کہ لیاقت بلوچ تربت ءِ دمگ میری ءِ جاہمنند انت، وتی لوگ ءَ چہ اسکول ءَ روگ ءَ بوتگ کہ کوشکلات ءِ دمگ علی آباد ءَ پرپٹ سوار ءَ تیر جتگ ءُ ٹپی کتگ۔ ارش کنوک تچگ ءَ سوبمند بوتگاں۔ اے بابت ءَ آئی ءِ کہول ءِ مردماں گوشت۔ سر، علی آباد ءَ جنگ بوتگ، تنیگا مردم شناس نہ بوتگاں۔ علی آباد ءَ جنگ بوتگ، اسکول ءِ کرا، علی آباد اسکول ءِ کرا۔ مردمی 70 سواری مردمی ءَ شاٹ گن گون بوتگ اور پیر کتگ۔ تنیگا انشاءاللہ آئی ءَ بھی واجہ بھی پیر جواب داتگ ہوں۔ تو میں تقریباً ہمیشی کہ آئی ءَ بھی تیر وارتگ ہوں۔ اچھا، شما پیسرا چشی واجہ سرا اٹیک؟ ان پیسرا انشاءاللہ چشی اٹیک نہ بوت۔ ان چشی دشمنی بھی نیستی سر۔ انتظامی سر تنیگا ہمیشہ اتکا میں کرا ایں۔ دگہ باقی شتگا ہما جاگہ چارگا موقع واردات ہے۔ ہمودے شتگا تنیگا چشی دگہ حال نہیں۔ اے ساعت ءَ تربت سول اسپتال ءَ ڈی ایس پی عدیل اکبر، آئی ءِ سیاد ءُ وارث، استاد ءُ دگہ سیاسی ءُ سماجی کارکن مزنیں کچے ءَ حال پرسی ءَ اتکگ اتنت۔ اے حوالہ ءَ پولیس ڈی ایس پی عدیل اکبر ءَ گوشت کہ پٹ ءُ پول بزاں تحقیقات بندات کتگ، زوت ملزم دزگیر کنگ بنت۔ لیاقت بلوچ ءِ پہ جوانیں علاج ءِ واستہ آئی ءِ کہول ءِ مردم دیم پہ کراچی ءَ رہادگ بوتنت۔ عکس کش امجد مرادی وریا، سرپراز شاہ، تربت۔